Salam alaikum, bonjour tout le monde. Aujourd'hui, on vous propose deux farces de nem, جوج ديال الحشوات اللي هما ساهلين وكيوجدوا دغيا ونخليكم تشوفوا المقادير. Voilà les ingrédients. دابا نبداو على بركة الله. القنانط ديال الدجاج. On commence avec les nems de poulet. On a mis du haché de poulet et on y rajoute de la vermicelle coupée grossièrement. On l'avait déjà trempé dans l'eau bouillante à l'avance. الفيرميسيل كما العاده كنديروها في الماء طايب. درت تحت الكفته ديال الدجاج ومن بعد زدت عليها هاد الفيرميسيل قطعتها هكذا بيضه. On y rajoute maintenant des olives dénoyautées coupées, زيتون بالعظم مقطع، حامضه مصيره صغيره، un petit citron confit. ودابا غادي نزيد واحد الربيطه ديال القزبر مقطعه رقيقه، du coriandre coupé finement, un piment vert، واحد الفلفله حاره مقطعه رقيقه حتى هي. وهاد العطريه اللي غنديرو كتعطي للدجاج واحد البنه هائله. Les épices qu'on va rajouter se marient très bien avec le poulet. دابا كنزيدو الابزار. On rajoute du poivre. Pour les épices, chacun met les quantités qu'il veut. العطريه عينكم ميزانكم، شوفوا نتوما كيف كتبغيوها. On rajoute maintenant du gingembre, سكينجبير. هذه واحد الوجبه اللي تعجب الكبار والصغار وكيبغيوها بزاف، وخصوصا في شهر رمضان الكريم. غنزيدو دابا شويش الخرقوم. On ajoute un peu de curcuma. Ça donne une belle couleur au mélange. On rajoute maintenant de l'ail en poudre. كنزيدو الثومه غبره. Vous pouvez rajouter de l'ail frais si vous voulez. إلا بغيتو الثومه ديروها طريه ديروها طريه. Et du sel pour finir. شويه الملحه على حسب الذوق. Et là on commence à mélanger, mais vraiment bien mélanger. كتخلطوا مزيان المقادير مع بعضياتها باش تجانس مزيان. وانتم كيف كتشوفوا هي لا فارس ديالنا واجده. لا فارس maintenant est prête à être utilisée. ندوزو دابا للتحضير ديال القنانط بالفرماج. On met du fromage dans un saladier. نقدروا نستعملوا اي نوع من انواع الفرماج بغينا. On peut utiliser n'importe quelle sorte de fromage. كنزيدوا عليه دابا مزوده حاره. On rajoute un piment vert coupé finement. واحد الربيطه د المعدنوس مقطعه رقيقه. Un petit bouquet de persil coupé finement aussi. Un tout petit peu de sel. Il faut faire attention, tout dépend du fromage s'il est salé ou pas. نتابعوا الفرماج ديالكم الا كان مالح ما تزيدوش الملح بزاف. كنزيدو دابا الابزار. On rajoute du poivre. Un petit peu, une pincée. كيجيو هائلين. Ils sont vraiment très bons ces nems au fromage. Et on rajoute de l'ail en poudre. كنزيدو الثومه غبره ونخلطوا كلشي مزيان. On mélange bien. Et notre deuxième farce est prête. Ça prend pas beaucoup de temps et c'est très bon. اول حاجه كنبداو بها هي اننا كنخلطوا الماء مع الطحين باش كنلصقوا القنت ديال القنانط باش ما كيتحلوناش فاش كنديروهم في الزيت. La première des choses, c'est de mélanger de l'eau avec de la farine pour coller l'extrémité de nos nems. Voilà la texture. Le mélange est collant et lourd. داك الخليط كيجينا ثقيل ولا ملصق وصافي. دابا كناخذوا الورقه ديالنا وكنديروا فيها لا فارس كيف كتشوفوا. كنطلقها شويه بداك لا سباتول. Je l'étale un petit peu avec la spatule et puis je commence à rouler. كنطويها واحد جوج طويات. Je roule 2 fois et puis je plie les côtés. عاد كنطوي داك الجناب باش ما كتخرجش لا فارس من الجناب. comme ça la farce ne sort pas des côtés. et puis je colle avec le mélange de farine. ومن بعد كنلصقها بداك الخليط ديال الطحين. وها لي نيم ديالنا واجدين. ها هو داك القنوط وجد. فوالا il est prêt. وكنستمروا بهذه الطريقه حتى كنكملوا الحشوه كامله. بنفس الطريقه كنوليو نعاودوا
وكونوا هانين ما كيتحلوش بهذا الطحين اللي درنا في جناب. Et maintenant on fait la même chose avec la farce du fromage. On l'étale un petit peu. كنطلقوا داك الحشوه ديال الفرماج على الورقه، كنضربوا بجوج طويات بحال اللي درنا قبيلات. On plie deux fois, on enroule deux fois et puis on plie les côtés. كنضربوا داك الجناب باش ما كيخرج. Et puis on colle avec de la farine. صافي وكنلصقوهم بالطحين بحال اللي درنا مع الاخرين. Si vous avez encore des questions, n'hésitez pas à mettre un commentaire sous la vidéo et je suis disponible pour vous répondre. إلا كان عندكم شي تساؤل تقدروا تخليو واحد التعليق تحت الفيديو، وداك الساعات غادي نجاوبكم ونعطيكم المعلومات اللي خاصكم. وما تنساوش الاشتراك وتتبع القناة. وهذه وجبه اللي ما كتقامش غاليه، كتقام رخيصه وكترضي جميع الاذواق. وها هو الشكل النهائي ديال لينيم ديالنا، كيجيو كيشهيو مقرمشين من داكشي. Et voilà le résultat. C'est délicieux, croquant, rapide et facile à préparer. Et les nems de fromage sont croquants aussi et ça fond dans la bouche. C'est vraiment délicieux. جربوهم وردوا عليا الخبر. كيجيو للدم للذات. يلا تبارك الله عليكم.